دبو برينسن هيكسا مولبي دبوبي هيكسا دبو أفسالس ودبوبي هيكسا مولبي مسا مولبي ديسارا بيجي ليشي بيكين كذا أبرش كده وجوك مسكرنتي واتا مسكتوتو بيتي مرا عن النميتوكو يوك وإنجلتي بي اوكي بيتي أفوبي لانكمويو صلوتيستيتو نو بيت دبوب أفسارا دبوب فالسك دبوبينس هيكسارا مولبي أفسار مولبي أفسارا بكنا بيت أنم سيدو كوي بيت سام سيدو كوي ما تارا ويب يوبي كروكوي يوبي يوم كروي أي نمتوي أنا نمتوي تأمن نمتوي إندو أتكو جيتوي أجتك وكوتي تيتو لبسا بقى أنا لما نمتوي لما نمتوي يوبي يوم لا كموي كبا إنجيل ما يوسجر أروكاي كويسة أدلهم أنا أسوأ شو ما ياتي واي ما تجسا كرمو واي ما تجسا كتيتوك بين وارا إتوكو بيتي ليش بيكنات أما دامكوكي مسكرنتين تالي واتو أفاكو هاو بي